كما شفتوا، اليوم نتواجدوا في قاعة المغطاة الحزام من اجل اشغال الجمع العام العادي للمواسم الرياضية 2019 2023، وكذلك الجمع العام الانتخابي. كما شفتوا، الاجواء تخطت الحمد لله في جو رائع اخوي، بينت اسره التايكواندو انها في المستوى الحدث. صوتوا الحمد لله الاخوان على الجمع العام، على التقارير الادبية والمالية بالاجماع. كذلك انتقلنا للجمع العام الانتخابي اللي كانت فيه محطوطة لائحة وحيده وكيلها عبد ربه. تم التصويت عليها كذلك بالاجماع. واللي نبغي نقول عن الله لا يحشمنا، كان كما خدمنا هذه السنوات الماضية نخدموا هذه السنوات الجاية بنفس المستوى واكثر. كذلك نبغي نشكر من هذا المنبر رؤساء الجمعيات اللي حقوا لله اليوم كان نهارهم، اللي بينوا انهم في مستوى يسيروا عصبه. وكذلك لا يفوتنا نشكر رجال الاعلام، اللي لولا الاعلام ما نقدروا نسوقوا شيء، لا نقدروا نعدلوا شيء، لا في برامجنا ولا في انشطتنا ولا في تظاهرتنا. سيد الرئيس، اليوم 31 جمعية من بين 32 الاصل اللي منخرطه بالعصبه، اش كيمثل لكم انتم ثقة هذه 31 جمعيه، خصوصا انه خالقه جمعية اللي كثرت الكثير من القيل والقال قبل هذا الجمع العام؟ هو الاخ اشكيريد، هو الجواب راه قلته، منين تجيك 31 من 32 راه الجواب واضح. لولا لا هذا الشخص ولا هذا اللي كيقول هذا الكلام وكان عنده مصداقية، راه يمشوا معاه 3 ولا 4 ولا 10 ولا يدي اغلبيه. هو 31 من 32، هذه انا كان نحسبوا عنه كاع ما قالش.